دوكا حنروحو لا تروزيام بارتي تاع الكور تاعنا. دونك بريميرمون حنشوفو la variation d'énergie libre et le potentiel redox. Le potentiel redox, donc premièrement, les oxydations cellulaires sont une suite de réactions mettant en jeu des hydrogènes aux électrons, ou des électrons. Donc, l'excédent, ou شنو l'excédent؟ قرينا l'excédent يرجع في première année. هما des réactions اللي حينتقلوا فيهم des électrons. Donc, l'accepteur final des hydrogènes ou des électrons et de l'oxygène. L'oxygène ou l'accepteur final. Alors, parce que vous voyez le plus grand potentiel redox. Donc, je pousse le potentiel redox. Donc, l'accepteur final et l'oxygène. Elle est vraiment importante. Donc, premièrement, je pousse l'oxydation. L'oxydation, c'est la perte d'hydrogène ou des électrons. L'excédent. Et qui تفقد hydrogène ou des électrons, il y a des électrons simplement. La réduction, l'irja, c'est le cas d'hydrogène ou des électrons. Donc, l'excédent. Un oxydant مؤكسد, c'est l'accepteur d'électrons, un réducteur et le donneur d'électrons. Donc, je vous fais شوية. Oxydant مؤكسد, donc يكتسب, il est l'accepteur d'électrons. Le réducteur العكس, المؤكسد يكتسب, عندك تساوي الكا. لو ريدكتور باينه كيما يكتسب يسمى هو اللي يبدا. في لي رياكسيون اكس العكس, المؤكسد قلنا يكتسب, دونك لوكسيداسيون الاكسده هي الفقدان. الريدكتور قلنا يفقد, دونك لا ريدكسيون سي لو كا, الاكتساب. Donc les oxydations et les réductions sont toujours couplées de la terme d'oxydoréduction. تفاعل أكسدة إرجاع. l'oxydant حيكتسب ان الكترون باه يتحول لريدكتور, والريدكتور حيفقد ان الكترون باه يتحول لان اوكسيدان. دونك دوكا حنشوفو سي كوا لو بوتونسيال ريدوكس. لو بوتونسيال ريدوكس سي لو بوتونسيال ريدوكس. ريدوكس هي لا ريدكسيون. ريدكسيون وشنو قلنا الاكتساب تاع ان الكترون. دونك لو بوتونسيال ريدوكس سي لا كاباسيتي دو كوبل d'avoir de gagner un électron. Donc le potentiel redox fait ensemble. Nous avons deux couples, par exemple NADH plus et ubiquinone et ubiquinone. واش حنديرو حنقارنو le potentiel redox تاع les deux couples. Donc انا حندير un exemple. Par exemple, NAD مع NADH+, et le fumarate, mais c'est faux, je vais نقول ماشي l'ubiquinone مع l'ubiquinone. وحنا واش حنديرو حنقارنو le potentiel redox تاع les deux. Le NAD عنده moins 0,32, l'ubiquinone راه plus 0,01. Donc حنا حنشوفو شكون عنده le plus grand potentiel redox. هاوليك هذا البيكوينول يتسمى واش يعني؟ يتسمى هذه لا رياكسيون حتمد دي زيليكترون لهذه هذا لو كوب ناد بلس ناداش بلس حيمد دي زيليكترون لهذا الكوب. يسمى حنا وفاه استعملنا لو بوتونسيال ريدوكس استعملناه باش نعرفو شكون الكوبل اللي يمد les électrons le deuxième couple. وشنو ان couple؟ هي ثنائيه. ثنائيه قرينا مليار ثنائيه العمليه فات H2 مع H+, H2O مع H3O+, etc. هذو كاع ثنائيات. Donc la force réductrice est évaluée par le potentiel redox bien sûr. Du couple رمز تاعنا حيكون E. Donc حنا عندنا un potentiel de référence. parce que دائما قلنا نسحقوا في القوانين un potentiel de référence. هذه الحالة شكون le potentiel de référence le potentiel redox. le potentiel de référence هو تاع H تاع الهيدروجين. donc تاع الهيدروجين لازم نحفظوه c'est le potentiel de référence moins 0,42. إذا كان الكوبل تاعنا le potentiel redox قل من هذا البوتنسيال، في هذه الحالة واش حنسموه؟ حنسموه بلو ريدكتور. يتسمى
هذا اللي هابط عليه حيمد لي زيليكترون لهذا الكوبل. إذا كان سوبيريور حنسمو لو كوبل بلو أوكسيدان. أوكسيدان وشنو؟ يكتسب. دونك لو كوبل تاعنا اللي عنده لو بوتونسيال ريدوكس كثر من هذا الاخر حنسموه بلو اوكسيدان. يسمى هذا الكوبل الهيدروجين هو اللي حيمد لي زيليكترون للكوبل هذا. جيسبر تكونوا فهمتوا. هادو قوانين ما ندير ما نشرح فيهم. Donc, le signe de delta E. Le delta E, c'est la variation de potentiel redox. Il signe sur le sens d'évolution de la réaction. Donc, حنا واش قلنا سبونتانيمون عفويا بلا تدخل يسمى الحالة العادية. واش يصرى؟ لو كوبل اللي عنده لو بلو بوتي بوتونسيال ريدوكس يمد لي زيليكترون للكوبل لو بلو اوكسيدان اللي عنده لو بوتونسيال ريدوكس كبير. هذه هي الحالة العادية سبونتانيمون. دونك إذا كان دلتا او، دلتا او واش يعني؟ يسمى الكبير ناقص ماشي كبير اللي يدي لي زيليكترون اللي يكتسب لي زيليكترون ناقص اللي يمد لي زيليكترون كبير على الزيرو. يسمى واش يعني؟ يسمى اللي عنده بوتونسيال ريدوكس صغير يمد لي زيليكترون اللي عنده بوتونسيال ريدوكس كبير. هذه قلنا الحالة العادية. دونك دلتا او كبر من الزيرو يسمى لا رياكسيون اكزاغونيك. اكزاغونيك واش قلنا سبونتاني، تصرى سبونتانيمون. هذه هي الحالة العادية. إذا كان دلتا أصغر من الزيرو هذه لا رياكسيون إلي اندرغونيك. دونك امبوسيبل. لازم فيها il faut apporter. لازم نجيبو لينيرجي باش تخلوها تصرى. دونك هذا ما يهمش. هادو كلكو اكزومبل باش تفهموا. دونك بار اكزومبل حنبدو لو كوبل اسيتالديد. هذا لو كوبل لو بوتونسيال ريدوكس تاعو ناقص 0.85 58. حندو لو دوزيام كوبل لو سيتوغلوتارات افيك لي زوسيترال. هذا لو كوبل تاعو 0.38. دونك لو كان نخدمو بالقاعدة تاعنا هذا عنده لو بلو غران بوتونسيال ريدوكس يتسمى هذا لو كوبل يمد دي زيليكترون لهذا الكوبل الدوزيام. لو كان نحسبو دلتا او باش نشوفو اسكو لا رياكسيون هادي سبونطاني. دلتا او ناقص 0.38 ناقص 0.58 شحال تولي؟ تولي 0.2. 0.2 يسمى دلتا او راه كبر من الزيرو. يتسمى صح لو كوبل اللي عنده لو بلو بوتي بوتونسيال ريدوكس حيمد للكبير. هذه هي لا رياكسيون سبونطاني. بصح لو كان نسمع بلي سيتوغلوتارات لو كوبل سيتوغلوتارات ايزوسيترات مد لو كوبل اسيتالديهيد سي با بوسيبل امبوسيبل. يسمى درنا عفسه حنا دخلنا بساطه لا رياكسيون. كيف تعرف؟ نحسبوا لا ديفيرونس دو بوتونسيال ريدوكس حتصيب عندنا ناقص 0.2 يسمى اصغر من زيرو. دونك لا رياكسيون الي اندرغونيك. Elle n'est pas spontanée. ما تصراش سبونطانيمون. لازم حنا il faut apporter de l'énergie. دونك هنا هذا قانون هذا هو القانون اللي نخدمو به. دلتا جي لا فارياسيون دينيرجي ليبر دو غيبس واش تساوي ناقص ان وشنو؟ سي لو نومبر ديليكترون اللي حينتقلو. اف سي لا كونستانت دو فاراداي دلتا او. دونك نتا هادو ان اف دايما موجبين. هذا ان نومبر دونك اللي موجب وهذه اون كونستانت موجبه. دونك دلتا جي تولي ناقص دلتا بي. دونك اجمعها دلتا جي دايما تكون معاكسه دلتا او. دلتا جي وقت تكون سبونطاني كي تكون لا رياكسيون تكون سبونطاني كي تكون دلتا جي اصغر من الزيرو. دونك دلتا جي سالبه يسمى ناقص دلتا او تولي دلتا او موجبه. دونك صح سبونطاني وقتها كي تكون دلتا او موجبه. دونك لازم نعرفو بلي دلتا او دلتا جي يخدمو العكس. كي تكون دلتا جي سالبه دلتا او تكون موجبه ولا رياكسيون تكون سبونطاني. كي تكون دلتا جي موجبه دلتا او تكون سالبه ولا رياكسيون تكون نون سبونطاني. دونك هاوليك ان اكزومبل. NAD plus ou NAD plus le potentiel redox تاعو ناقص 0.32. L'ubiquinone plus et l'ubiquinone le potentiel redox est plus 0,1 volt.
Donc, le couple le plus réducteur, les endo de le potentiel redox serait le plus oxydant, l'ubiquinol ou l'ubiquinol, parce que le potentiel redox كبير. Donc, les deux réactions NAD HH+, ils veulent des électrons et des hydrogènes, ils veulent NAD+, ou l'ubiquinol, يكتسب les électrons هذو, parce que هو le plus oxydant, هو اللي عنده le potentiel redox plus grand. باهي يولي ubiquinol. Donc la réaction d'oxydoréduction هايليك لو كان نحسبو دلتا او حسبوها موجبة، لو كان نحسبو دلتا جي بيان سور نلقاوها سالبة. هايليك انا لا صوم سالبة. essentiel لا صوم سالبة دوك من بعد تشوفها. هايليك لا صوم هاي سالبة. دونك نحبسو هنا.